مارکا جنگ پئے ڳئی ہے، مٹھائی دے پچھوں جنگ پئے ڳئی ہے۔ عوام ݙیکھو بھڑدی پئی ہے مٹھائی دے پچھوں۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں ذوالفقار، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل زلفی ولاگ۔ دوستو، اساں اڄ ویندے پئے ہیں مرشد اجو شاہ صاحب کولو، ساݙی اڄ او کیتی پن دعوت۔ اے سئیں مرشد پاک دیاں مہربانیاں ہن سئیں، محبتاں ہن۔ تے ساݙی دعوت کیتی نے، اڄ اساں ویندے پئے ہیں، اڄ مرشد اجو شاہ صاحب کولو دعوت کھانے ہیں۔ تے ول تہاکوں اتھوں دا ماحول ݙکھینے ہیں۔ تے جڑے رہسو۔ موٹر سائیکل ہے تے اساں ول ڄلدے پئے ہیں۔ موٹر سائیکل ساݙی ݙیکھو ترٹی بھنی۔ اے ساݙے مرشد پاک، السلام علیکم۔ آؤ سئیں، آؤ سئیں۔ پہلے کھاݨا کھا گھنو، میری آواز ٻیٹھی ودی ہے۔ اللہ خیر کرے۔ سئیں مرشد پاک نے کھاݨا چاہن والا کھاݨا کھانے ہیں۔ تے تہاکوں ماحول ݙکھینے ہیں۔ اساں پیٹ پوجا کر گھدی ہے تے ول مرشد پاک ہوݨی دا گلا اڄ ہیوے خراب۔ ایویں آواز کڑسی سہی، تھوڑی تھوڑی کڑسی۔ تے مرشد پاک ہوݨی کولوں پچھدے ہیں ساکوں کتھاں گھدی ویندے وے۔ اڄ سر ہک دوست ہے منظور حسین ببر بٹھے والا، اوندا بیٹا ڈاکٹر بݨے ݙندیں دا، ڈینٹل ڈاکٹر ہے۔ تے انہیں دا کلینک ہے، انہیں دا افتتاح ہے، انہیں ساکوں انوائٹ کیتے، اساں ویندے پئے ہیں۔ بس انشاءاللہ اتھاں ٻہوں وݙے ٹک ٹاکر آندے پن، سارے ٹک ٹاکر آندے پن۔ تساں ویڈیو نال جڑے رہسو۔ انشاءاللہ سارے ٹک ٹاکراں تہاݙی ویڈیو ݙکھیسوں، تہاکوں ملاقات کریسوں۔ ویڈیو اڄ ٻہوں مزے تھیوݨ والی ہے۔ انشاءاللہ سارے ٹک ٹاکر آندے پن انشاءاللہ۔ ٹھیک ہے سئیں۔ مرشد پاک ہوݨ دی اݙے لاری آ ڳئی ہے تے وت اساں ڄلدے پئے ہیں تے تہاکوں اڳلا ماحول وت اتھائیں ڄل کے ݙکھیسوں۔ ٻیا کوئی حال حوال ݙیسو ویندے وت چپ کیتی ویندے وے اڄ۔ خیر ہے یار، خیر تھیسی، گلا تھوڑا ٹھیک کروینے اڳوں ڄل کے۔ یار، ڈرائیونگ کراں یا تیرا بٹا ماراں؟ کوئی کم کرو سہی۔ مین روڈ ہے، آواز زیرو کائن تیرے سامݨے نہ پئے۔ بس کیا کروں، گزارا کریسو۔ اڄ گزارا کریسو۔ اڄ میں سمجھو گزارا کریسو۔ ہاں۔ مرشد پاک ہوݨی ڈرائیوری کرݨے ٻیٹھن۔ تے اگر کیمرے توں ݙیہدن تے ول اڳوں کتھے وڄے نہ پئوں۔ ادھر آ۔ کیویں کلو بھائی جان؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں کلو بھائی جان؟ 400 روپے۔ کوئی رعایت کرو، 5 کلو ݙیو۔ رعایت کرو، رعایت۔ 5 کلو ݙیو۔ جی؟ جیڑھی آکھسو کر ݙیسوں۔ بس 5 کلو تولو، 5 کلو۔ اچھے اچھے انار پیسو، اچھے اچھے۔ موٹے موٹے انار پاؤ۔ ہاں، موٹے موٹے چنڳے چنڳے پاؤ۔ کھٹے تے نہ ڳئے نہیں، کھٹے۔ کھٹے تے میرے کی آواز ٻیٹھی ہوندی ہے۔ یار، پتہ نہیں ݙیکھو کھٹے نہ ہو۔ اچھا، ہاں، ہݨے کپے تازہ۔ ہاں، مٹھے، مٹھے، ٹھیک ہے۔ 5 کلو پاؤ چا، 5 کلو۔ جلدی کرو، جلدی۔ آ ڳئے ہیں جتھاں اوپننگ ہے ساݙے دوست دے بیٹے دی ڈینٹل کلینک دی۔ اساں اتھاں پہنچ ڳئے ہیں، تو ݙکھینے ہیں، مہمان ٻہوں سارے آئے ٻیٹھے، ݙیکھو۔ تیرے ووٹ۔ یار کوں ملساں، یار کوں۔ ݙکھا بھائی، ݙکھا سارا کریں۔ السلام علیکم سئیں۔ جی، جی، میں ویڈیو ݙیہدا رہیا ہاں۔ کیا حال سئیں، ٹھیک ہو؟ ویڈیو تاں بالکل اساں ݙیہدے ہیں، صحیح طریقے نال ویڈیو بݨے۔ مہربانی بھیا، مہربانی۔ ݙکھاؤ انہیں کوں سارا وزٹ کرو۔ ڈاکٹر صاحب، ٹھیک ہو؟ ہاں سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ، اللہ سئیں برکت پاوے سئیں۔ اللہ سئیں برکت پاوے، اللہ سئیں رزق اضافہ کرے، آمین۔ جتھاں سئیں مرشد پاک ہوݨی ہتھ پا ݙے، اتھاں خیر ہے۔ انشاءاللہ، سید عباس ہوئے سئیں۔ ہاں سئیں، بالکل۔ مہربانی سئیں۔ ساݙی دعا ہے، اللہ پاک مزید ترقی ݙے۔ مرشد پاک ہوݨی دلوں دعا کرن۔ دعا کر کے۔ انشاءاللہ۔ ویڈیو آپ نے بنانی ہے؟ فوٹو ویڈیو۔ نا یار، ویڈیو والا آیا کھڑا ہے۔ اور لائے ہیں نا آپ باہر سے نا پہلے بورڈ کی ہوگی جو۔ اچھا دوستو، تھوڑی دیر بعد وت افتتاح کرݨے پن۔ تے تہاکوں اتھوں دا ماحول ݙکھیسوں سارا، جڑے رہسو ویڈیو نال۔ تے اے ساݙے مرشد پاک ہن۔ دوستاں کوں ݙسیسوں وت افتتاح کیڑھے ویلے؟ بس 2 منٹ بعد۔ 2 منٹ بعد اودا افتتاح تھیندا پئے۔ تے تہاکوں ݙکھیندے۔ تے عوام کافی ساری آ ڳئی ہے۔ تے حالی عوام آندی وی پئی ہے۔ اے ݙیکھو۔ بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. آمین۔ ہتھ چا کے بھرا سارے، آمین۔ یہاں پہ سیدھا رکھیں اور سامنے دیکھیں، پہلے دیکھیں۔ ابھی دیکھنا ہے بھیا، ابھی دیکھنا ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ویٹ کرنا جی، ویٹ۔ جاوید صاحب، آپ آ جائیں سر۔ آپ ایک منٹ ادھر آئیں۔ صرف ایک منٹ کریں۔ ڈاکٹر صاحب، ادھر دیکھیں، ادھر۔ ڈاکٹر صاحب، ادھر دیکھیں۔ نین بھائی، نین بھائی، ادھر دیکھیں۔ چلیں ادھر۔ ابھی دیکھو۔ ریڈی؟ چلیں جی، کاٹ دے۔ ادھر، ادھر، ادھر۔ نانو کو۔ نانو بیٹھے، نانو کو تو ملو۔ چلو، آج ملتے ہیں۔ تیری ویڈیو بݨاؤں اساں، واہ بھائی واہ۔ تیرے فین ہیں سب وݙے۔ اللہ وسائی، یہی کھڑی ہے۔ اللہ وسائی تاں کھڑی ہے۔ گھر بیٹھی۔ نانو ہی ویسے۔ نانا کو دھیان کریں، السلام علیکم۔ ٹھیک ہے، خوش ہے۔ لکیا بیٹھے یار، تو چلیے تو۔ تیرا حق بݨا، توں ٹاکو کھڑا، توں لکا بیٹھے، میں پچھے نہیں، میں آندا، میں سݨیا سمجھݨ فرق آ، توں آندا پیا۔ میں ادھر رہ کے منہ پھر دے، میں تو یار، ٹھیک ہے، نانو ہن مرضی۔ بس، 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 نال بیٹھی دا، بس، نہیں بیٹھی نال۔ بس۔ بس، ہے صحیح۔ دیکھی صحیح۔ لاہور ہے۔ اچھا، لاہور ہے۔ بس، لاہور لڳی ہے۔ نانا جی، صحیح ہے کہ نانا جی، ݙیکھ لو سی، سارے ٹک ٹاکر نانا جی، بہت فیمس۔ ہاں، انشاءاللہ سر۔ مارکا جنگ پئے ڳئی ہے، مٹھائی دے پچھوں جنگ پئے ڳئی ہے۔ عوام ݙیکھو پھردی پئی ہے مٹھائی دے پچھوں۔ مٹھائی والے کوں درکائی ودن۔ مارکا اے مٹھائی ونڈیندی پئی ہے۔ تے عوام دی بڑی خدمت کیتی پئے جوان۔ رابا، رابا پئے ڳئی۔ چلو سئیں مرشد صاحب۔ اندھا بانٹے اپݨا بکھرا۔ پہلے دوستو افتتاح تھی ڳئے، عوام بھڑ ڳئی مٹھائی دے پچھوں۔ ہک بندہ ڈبہ چا کے بھڄ ڳیا۔ تے اساں مٹھائیاں شٹھائیاں کھا کے جن، بوتلاں پی کے جن۔ الحمدللہ۔ تے اساں ہݨ ول ڄلدے پئے ہیں، ویڈیو اتھیں اینڈ کرنے۔ امید کرنے اڄ دی ویڈیو ساری اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہووے ساݙے چینل کوں شیئر، لائک، سبسکرائب لازمی کریسو۔ ملسوں ہک نویں ولاگ۔ اللہ حافظ۔